کوہ، یہ بنت کوہ، نماد بنت، نشانی بنت یہ کوہ، یا تک کوہ ہیں، بنت ہمیں کوہ بنائیں۔ بازار ہمشن چہ دیما کوہ بنا۔ یہ شہر انتی پیدان، نو ادا ما آتکیں قبرستان انتی۔ یہ قبرستان ہیں، یہ روستان دیما ظاہر ہیں، روستای ملندان ہیں۔ یہ قبرستان قدیمی ہمدان، میر کمبر قبر ہم آتکیں کہ عکسی و تامری بگریں۔ یہ شی میر کمبر قبر۔ تامری پیش دارن شما، یہ میر کمبر قبرن۔ و واننی چی نوشتہ؟ نوشتہ گوں اللہ پاکیں ناما۔ مدامی وابجاہ۔ میر کمبر، پت نام رئیس سلیمان، پیدائش روچ 1206 ہجری قمری، شہادت 1236 ہجری قمری۔ و چیر ہم نوشتہ میر کمبر زہم توار، دہلی شتگ داں کندہار، کشمیر داں بلخ و بہار۔ ایشی میر کمبر قبرین، تاریخ ہم شکے شما چارت و وانتیں۔ خدای رحمت بکنت و خدای مغفرت بکنت و خدای جنت الفردوس نصیب بکنت و قبری روشن بکن اللہ۔ یہ پیر بغل ہیں، پہ دگہ نشانی شی، یہ پیر مزنی ہیں۔ کسی آ چارگی، ہمیں پیر بنائیں۔ قبری واجہ ہے۔ اش دگہ کرینو۔ دگہ دیما ہاں کہ پیدا من مروم پہ قبر قدیمی لگتے ما، بلے زیچ پاجان ہیں، زمین صاف ہیں۔ قدیم قبر ہیں۔ پہ پیدا قبر، قبرستان قدیمی خرابی تر رفتگن، لوک موکش و اون نوکیں شیں کہ دیما چہ ظاہرا نوکیں کہ بستگن چہ شمشانہ۔ یہ قبرستان ہے، نوکیں قبر ہم شپ ہم داں۔ قبر دیوار توکش کتشی۔ آج شہید قبر صفا آجر صفا بستہ۔ شہید یک من نام نزانم۔ یہ ہم قبرستان مزنی، قبرستان باز مزنی۔ یہ دنیا جا یک زمانی ایشان کہ قبران توکا وابتگ، یک زمانی یہ ملک ہمشان دستا بیتگ، ہمشان جہلا و بالا و ہورت و ہارت و بالا و پایین بیتگ۔ اور آ رپتگ انت۔ دگر آتکہ میر کمبر، پت نام رئیس سلیمان، پیدائش روچ 1206 ہجری قمری، شہادت 1236 ہجری قمری۔ و چیر ہم نوشتہ میر کمبر زہم توار، دہلی شتگ داں کندہار، کشمیر داں بلخ و بہار۔ ایشی میر کمبر قبرین، تاریخ ہم شکے شما چارت و وانتیں۔ خدای رحمت بکنت و خدای مغفرت بکنت و خدای جنت الفردوس نصیب بکنت و قبری روشن بکن اللہ۔ یہ پیر بغل ہیں، پہ دگہ نشانی شی، یہ پیر مزنی ہیں۔ کسی آ چارگی، ہمیں پیر بنائیں۔ قبری واجہ ہے۔ اش دگہ کرینو۔ دگہ دیما ہاں کہ پیدا من مروم پہ قبر قدیمی لگتے ما، بلے زیچ پاجان ہیں، زمین صاف۔